عليكم. C'est le vendredi 31 décembre 2021. C'est le dernier jour de l'année 2021. راني en plein montagne. اليوم النهار it's a gloomy day كيما يقولوا، النهار مضبب. صار بدات تصحى شويه، انا ريسكيت دخلت الغابه، على بالي بلي au fur et à mesure غادي يصحى الحال 11 غادي ولا 10:30. Donc توحشت الغابة، c'est juste pour jeter un petit coup d'œil. اليوم الجمعة اللي غادي à midi نكون في الدار، نكون في الدوار صلاة الجمعة ان شاء الله. C'est beau، الله يبارك. J'espère que تطلع الشمس parce que هاد la brume هادي c'est dû كي يكون الحال صحي différence de température بين الماء تاع البحر و l'extérieur تطلع هاد البوريا هادي. On va attendre تبان بدا شويه les éclaircies. راني عند راني قريب للواد تاعي، plutôt ماشي الواد، عندي زوج ويدان، واحد ils me l'ont piraté، صدموا عليا وحدين كبار des vieux خيان، داو لي واحد الصناديق. راني في الواد الثالث والرابع، c'est-à-dire c'est un peu plus loin، بصح y a moins de risque تاع السرقة. هاي à tout à l'heure.